کریم و کار ساز مستحان ہے، نگاہدار زمین و آسمان ہے، بر از مثل مانند مکان ہے، بلند از عقل و ادراک و گمان ہے، با حکمت خالق ہے میں جسم و جان ہے، لقل منت کے حال امتحان ہے، ولی نعمت و ہر دو جہان ہے، من دلا جسمن کے تو یک یگان ہے، نشان نے ترا تو بے نشان ہے، صفات ظاہر ذات نہان ہے، حلیم و قادر زان توان ہے، و دوست و دشمن روزی رسان ہے، جلان دلگوش کنے تو میں گا پتران ہے کہ یہ دنبالین خان داستان ہے، خلیل اللہ برانی امتحان ہے، چمن سبزہ خلیل خاندان ہے، دلا بازہ تمنا باغبان ہے، کہ جاگا خالیہ سرو روان ہے، سمر شک و درد کو خانمان ہے، رس وقت 86 سالہ بے حکم بادشاہ لا یزالہ، چہ گلزار خلیل بکمالا، چہ نقل حاجرہ فرفند پالا، کہ شت اسماعیل چہ لولو لالا، تولو نو نہال سرو بالا، چہ غیبہ گوش کتک عید ہلالا، چہ بدرہ گستگا حسن جمالا، خدا بیت امتحان نیکو حسالا، زن و فرزند و ہجر و انکسالا، کہ دلی بندہ وتی گونڈے غزالا، کہ انگا سیر نہا وصل زلالا، بے امر پاک بیچون مثالا، خیالی زرت و برتی بے مکالا، کتنتی مکار رب حوالا، بے نزد کعبۃ اللہ تعالی، بزانتا بی بیا پاکیز چالا، نبی حکم پابندے بے مجالا، وہ طفلہ نشتگا بے کیل کالا، بے تقدیر رضا مند و خوشالا، دوا کو حضرتا کو ذوالجلالا، دو دست چیز کو تن واسطے سوالا، کہ یا رب تو وط دانا بحالا، کنا منتی میار آل و حیالا، کہ انسائق بمنتی بے ملالا، نگاہ دارے چی ہر کفر و زلالا، بدے برکت شانی رزق و مالا، بترین طرف خلق خیالا، ہمیں ویرانین قور و جبالا، مرنت بھی آفیا شاہیگ مبالا، بکم پر نعمت و آباد و شالا، یکی شہر و بزرگ و امن والا، حفاظت کمنی گونگے نہالا، اسائیں پیریے سن و سالا، خلیلہ جانب شامہ سفر کت، خیال گندگی گاہ گاہ گزر کت، دوائے حضرت پاکہ حسر کت، پر نیک رحمتاں ربہ نظر کت، وتی پاک حرم آباد و شر کت، نماز قبلہ ہے اہل بسر کت، حمود چشمہ زمزم بدر کت، برائے بندگاں شیر و شکر کت، خلیل کشتگی سولہ گمر کت، منور خانہ و چشم فدر کت، خدا وندہ با حکمت کل برکت، چمی نسل نبی خیر البشر کت، محمد مرسلانی تاج سر کت، نی پسر پلی کہ کب تپاد گاما، چو کبگا ٹھل مجدانا حراما، خدا بیت امتحان خیر الانامہ، خلیل اللہ صاحب احترامہ، فراموشہ وتی قول و کلامہ، شف ہشتم چی ذوالحج الحرامہ، من واب دتگا عالی مقامہ، کہ وفا کاں وعدہ رسم کرامہ، صبح صد پسی کشتگ امامہ، وارتا گئی بھی آسا چو تہامہ، نبی تم بار و باجی آس و ہامہ، پریشان بھی نبیہ صبح و شامہ، شب دیگر پدا دیتی منامہ، یقین بھی خالق حق پیامہ، شتر صد کشتگی اللہ نامہ، ہما آسا پدا وارتا تمامہ، نشانی پش نکت از ہر قدامہ، قبول بھی تک بپیش لائے نامہ، شب عیدہ پدا واب دی امامہ، یہ قربانی نہ لوٹی چہ گنگ دامہ، برو بکش بچہ ہدا کا پیش وامہ، چہ وابا جائی جا در وقت بامہ، ذاتی کے حکم دا مولا غلامہ، نبی حق واب گندی المدامہ، کمر بستہ با حکم نیک نامہ، شتا لوگا با واسطہ انتظامہ، نبی حکم مولا بود پابند، رضا مندہ بے تقدیر خداوند، خبر گن بی بیا خود حضرتا چند، کہ چمرو کا بلوٹ اے پاک پیوند، دلوں ہستے پہ بچے گندگا بند، گولیں جانے بشود چوٹوئی رند، لباسانی پوش مندلی سرا بند،
کہ دوست دعوتہ رہے شاد خرسند بغیر کت بیویا با حکم خاوند بششت و رست و بستی پاک فرزند بے امر خالق بے مثل مانند عجب نادیتگی دل خردمند چدا زرتا پتا فرزند دلبند شتان دیپا منہ ہر دو سر و رند شجائن شاہ و شہزاد شکرکند سرا مانتا رتا شیطان گمان جند گوشے کھاپتی مچکا چو کوہ الوند شتا ملہون درہان بے قرارا اول نزدیک کے بی مدارا کہ بی تو نشتگے بے فکر سارا تو نزان چک پتا برتا چکارا یہ لوٹی زیان بکن سولے چنالا بگشت بی آگو نابکارا اسی یہ دروگاں تو ورے زنڈیں دپارا جن تہمت رسول کامگارا امام الانبیاء خیر الخیارا شفیع کو مہربان و غم گسارا کہ کنتے ظلمہ وہ چوکا شکارا جواب ترے پدا خبیث خاک سارا اشتی بی واب دی تگ نبی نام دارا جواب دا بی چست تیارا اسی جان و سر و ربا نیست مارا لین پتر تزار و نظارا وہ تفلا لگتا گپت گزارا تو تلانے چو کھب کے کو سارا تورا گونے پتا سیل ندارا تو بتر گردشا کوہ دہارا تری سستا چی ماتا یکنارا یہ بوری تی سرا مثل شکارا یلا گوشتا گونا شومی شرارا گوشتی یہ دروگن تو بیبنے بند کتارا خلیل اللہ خلیم بردبارا چوشی ظلم نبی اجبر گوارا جواب ترے پدا خبیث خاک سارا گوشتی اے بچہ واب دی تک نبی با وکارا جواب شہزادگا دا چو مزارا اسی منی سا صد برا بلکہ ہزارا فدائیں بدر پروردگارا شتا شیطان ذلیل و شرم سارا پدا گم حضرتا کب تا دوچارا پا ہیرا گوشتگی آلی تبارا تورا دل چون دا یاری و یارا کنے نقصان ہوتی گوجگی کشارا دل باغ و گسو پلو بہارا حرام مانے چو سروے جوی بارا اوشاک آئے پن چوشی پلنے نگارا لہین حقل کو تا کامل آیارا یہ میدان محبت شاہ سوارا اشتی آئے ملہون برو بے قدر خوارا نبت جمعوتی قول قرارا شنک ہفتی جتا بسنگ سارا ہمیں رسم کنا رومبے جمارا ہمیں رسم کنا رومبے جمارا ہمیں رسم کنا رومبے جمارا میان بستگا استوارا کہ کانتے حکم عمل با اختکارا یلے بچی بغل کو در کنارا چی چما ہرسی رومبا چوہارا لوٹی جنب جن کوہانی بارا وتی وابی بیان کت پیش یارا پدا جوسی کتک با احتبارا ہم بچہ چیئے تی خیال یہ کاروبارا بے آرامی جواب دا جان نسارا گشتی بابا تو بکاں بے انتظارا اگر مالک ویدان توفیق وارا کنا عرضے گو صاحب اختیارا اے منی پیت منا تو دی پچیری دیٹ دگارا مگن دیتا منی رنگ و رخارا چے رحم و شفقت و مہر و مدارا موادہ سست بند تی بازو بکارا پیوند منی دست پاداں ہر شہارا مبادہ وقت موت استرارا کپی ہونی تی پوچھن چو گبارا خدا ناراض بھی روز شمارا پدا وقت رو جاؤ دوارا تسلی باز بدے دل فگارا منی مادر ضعیف ہو داغدارا امی پشکی بدے پیادگارا وہ وفا نہیں بے اعتبار روزگارا خلیل اللہ دل جوش و بخارا گوشی تقدیر آواز جہارا لطیف گردنا چو آپ مارا پا قوت یردن سبز سگارا نکا ہنجر اثر مانی چو دارا جتا صاحب دلا ہنجر تلارا دو کپا بھی تگت آن سنگ ہارا غضب بھی پتے گئے آبدارا تو برے سنگ سکتا چو حیارا نبر گردنا نرم زلالا جواب دا ہنجرا میں ترسا میارا دمادم اشکنا غیب توارا
کہ جسم پاک اسماعیل پیارا خبردار مبر یک منہ تارا خلیل آمادیت رب فتابہ کہ در بھی امتحان قائم آبا ملک سیری درات کا بھی اجابہ پریشان و غریب و دل کبابہ کہ صدہا مرحبا عالی جنابہ یہ طفلہ ذبح کا مثل کسابہ دل و درد کی نلزن سر رتابہ توار جا تنگیں بچہ کے بابا بے برمنی دست و پادانی تنابہ کہ من وط حاضرہ حکم کتابہ یہ ملک گنداں من در پیش تابہ کہ قربان کو پتا بندی کتابہ ثواب و کمی بھی میرے صحابہ خلیل با حکم ربا بے قرارت خدای دوست سانے سر مچارت اون بازیں کوششن در گیر دارت وہ تی قول قرارا استوارت کسر ملیں با قربان تیارت من گھٹا گوہری تیدی سوارت دما دم موت واسطہ انتظارت سرا کروبیاں سیل و ندارت تمام کائنات واو زارت پتو چکا رضا رب پکارت اناگا حاطفہ بھرزا صداقت جلیلہ و خلیل اللہ نزاکت اے دوستا وتی وعدہ وفا کت بے رسم دوستی و صدق و صفا کت جگر گوشگ ہمیں واسطہ فدا کت رسد پیک بشارت پاک جبریل گرانڈ عورتگی چستا بتاجیل بے دربار خدا بزد قابیل قبول بھی تب قربان ہے چوہابیل بہشتی چرتگا رستا چو نرفیل گرانڈ دات خلیل اللہ تحویل چه زیر خنجری کش سمائیل ذبیح اللہ چراغ و چشم پانیل خلیلہ کشتگا تکبیر و تحلیل دمانہ ذبیح کو با حکم تعمیل برابر بیت خلیل واب تعبیل جلیلہ یہ خبر داتک بے تفصیل کہ برائے عبرت تعلیم و تمثیل وتی دوسری کتب تحسین و تبجیل بے فرقان بے تورات بے انجیل بسے ساداتگی در نس تنزیل بکون آیات قرآن بے ترتیل بے احکام بجا آرتم تکمیل مسلمان گرے محکوم بقوت رسول شرح و ابراہیم ملت گرے چھ داستانہ درس و عبرت کہ ابراہیم دین فطرت طریق و صبر و اخلاص و محبت جہان داتگی توحید و دعوت ہمک عیدہ براک و رسم و سنت خلیل سنت شیطان کنت رسول یہ خبر داتا بے امت کہ گیش مرسلانی رنج زیامت مسلمان جان دن در راہ خدمت کہ جان آفرینے گے وہ ملکت وہ جسمن داتگے پیمند و الفت بے راہ حق مرو در وقت فرقت ہما روح رسی آرام و راحت خدا دنت مومنہ توفیق و ہمت بے مال و جان نیکم بود و برکت بدانی مال روت در راہ خسرت فضول کار قصب و سوت و رشوت کے دائیں بستگے شیطان سنت اپا ہردوں جہانہ در خسارت نمانی مال روت ایمان و غارت یہ میں شاعرہ تھا پھر کئی خبر داتا پہلے شما گوش دارے نا نوانی مال روت ایمان بغارت یہ ناولا مدام پیر و زیارت بلکہ پیر باں میں پشت فارت بے وقت سختی و رنج و مصیبت پس گو کے کشاں با قصد قربت برنت پیش قبوراں عرض و حاجت ہزارن تام و شیرینی و شربت بے امید و خطایا بی محبت ہمیں درستین عمل شرکن تو بدعت ورگ ختن حرام در شریعت رسی حیوان روحا رنج و آفت کہ بیت آلودہ کفر و کثافت کننتی بے خرد نیکان غیبت لڈن پا ولیاں بار تہمت نزان بے مراد جٹ بیمت دارن چھ شرکا سخت نفرت وہ دین دشمنا داراں عداوت کننتی مشرکاں نفرین و نالت خدایا وط کو تھا شرک مذمت کہ بخشگ مشرکہ نیستیں بے قسمت حرام آل شرکا بو جنت مسلمان تمام مال و ملکت سر و جان و دل و اعضاء و طاقت خدایا داتگا واسطے امانت روا نہیں امانتا خیانت بکن تو سورہ حمدہ تلاوت تعریف و ثنا ہو شکر نعمت
امید و بیم و استقانت معیار بندی نیاز و نظر و منت کسا نیست قدرت کاران دخالت ہمیشہ روح اسلام اطاعت وطن بس عالم و غیب و شہادت اگر جاندراہی ہو یا درد و علت خوشی ہو عزت و سختی و ذلت کسانی قدرت کاران دخالت ہمیشہ روح اسلام اطاعت کسی ارچند بھی اہل ولایت بزرگ و صاحب و کشف و کرامت نبی تم درور اہل نبوت نبی ہو ہم ولی ہو کل خلقت یہ ندارت ذرہی امکان قدرت بھی اذن خدا کدی کار کنا وط خدا گر محنتی کاری با حکمت بروکی ہم وطے از لطف الرحمت ہمیں درستی حسوم و جاہلیہ نبی تدر زمان پاک حضرت نن در دوران اصحاب خلافت کے جٹاں تراشغز جال غفلت بے کلی کب تگاں دور از حقیقت مسلمان دیاں سوچ و دلالت کہ وصیت چون کتگ شاہ رسالت کہ فس ازمن باز بھی رسم و جہالت جدید و بے سرے کار بطالت بپریز وطا ہر وقت و حالت کہ نوکیں بدعت ضلالت کل بآسا والت الہی فروتی فضل عنایت مسلمان بدے یا رب ہدایت چھ شر و فتنہ ہو اہل گوایت بکم مشکل کاراں کفایت کہ نیست رحمتاں حد و نہایت بے عبداللہ غلام پر ملامت کہ داری ازوتی کاراں ندامت بدے صبر و صلاح و استقامت صفاس و نعمت و ستر و سلامت نجات رستگائی در قیامت نصیب از جنت دار الکرامت بے حق مصطفیٰ صاحب شہامت خلیل اللہ علمدار امانت